Donc là, on va créer un projet. Donc on va le TIA Portal. Donc on va commencer par la création d'un projet. Créer un projet. Donc par exemple régulation. On va créer. Configurer un appareil. Donc هنا باش نزيدو l'automate نتاعنا. Ajouter un appareil. Donc هنا باش نختارو l'automate اللي باش نخدمو عليه. Bien sûr هنا باش تختار انت l'automate اللي عندك. Donc par exemple CPU S7200 CPU par exemple je vais choisir 1212 ACDC relais. وهنا اختار référence نتاعي mais bon troisième référence. وهنا تحط يا اما 4.1 et 4.2 انت والدات دو كونستركسيون votre automate. Donc شوف في الاوتومات وقت تصنع كانوا 2017 والفوق. Donc on va mettre 4.2. كانوا اقل من 2017 تلقى 4.1. donc تلقى مكتوب في الاوتومات نتاعك. donc ici par exemple je vais garder 4.2. Donc cliquez على السي بي يو نتاعي. donc لهنا نختار je vais déclarer les entrées et sorties. donc نمشي للبروبريتي variable input output. donc لهنا عندنا entrée analogique par exemple باش نسميوها سي نيفو. donc هذه l'entrée نتاعنا. donc بالنسبة les entrées tutoriel nous avons marche pompe. عندنا زادة arrêt pompe. عندنا زادة marche électrovan. وعندنا زادة arrêt électrovan. عندنا زادة شعنا آخر marche arrêt électrovan. Qu'est-ce que nous avons encore? بالنسبة للsortie donc عندنا voyant vert. عندنا زادة voyant rouge. voyant jaune. Quoi encore nous avons comme sortie électrovan ou pan. donc هنا بالنسبة للsortie analogique donc عندك هنا signal board. نمشيو signal board AQ. donc نزيد signal board تاعنا.
نحطو السينيال بورد. دونك هنا عندنا سورتي انالوجيك هي 20 نتاع quoi encore ce que j'ai je pense que j'ai déclaré ici marche arrêt. Donc بالنسبة للsortie c'est bon. Ok, donc là نمشي توا partie donc là on va passer partie régulation. Donc بالنسبة للبارتي ريغولاسيون مش نعملو ريغولاسيون في الأو بي 1 خاطر الأو بي 1 السيكل نتاعنا صغيرة. دونك نعملو في أو بي سيكليك هما الأو بي 30 حتى الأو بي 38 اللي هو السيكل نتاعنا شكون أكبر. دونك on va ajouter un nouveau bloc. نمشيو لهنا أو بي. دونك هنا نمشيو أو بي سيكل انترابت. دونك لهنا اللي هما أو بي 30 ainsi de suite. باغ اكزومبل هنا نستخدمو كل 1000 ملي سكوند chaque seconde يعمل les paramètres de régulation. كل اوكي ديما الريغولاسيون تصير من بين او بي 30 حتى في او بي 38. كانت عندنا هيك او بي 30. فوالا هنا زدنا هنا تو هنا في الاو بي 30. فوالا او بي 30. دونك نمشي تو للبارتي ريغولاسيون. وين نلقاو الريغولاسيون؟ نلقاو هنا في التكنولوجي كونتور désolé مش كونتور بي دي كومباكت. دونك هنا الريغولاسيون باش نعملوها في البي دي كومباكت. فوالا نزيدو نحطو هنا بي دي كومباكت. اوكي دونك فوالا notre PID. نجمو نكليكيو هادي على النوع هادي باش تكبر. اوكي دونك هنا في cette pente نحطو سي لا فالور سويتي. هنا نحطو الكونسين. دونك هنا باش نديكلاريو لي فاريابل في الميموار. نمشيو لهنا نزيدو اجوتي ان نوفو بلوك دي بي. نسميو مثلا هنا نسميوها الدوني. on va créer un DB global. نقولو اوكي هنا في DB هذيا اللي باش نزيدوها توا هاي DB 2. هنا باش تصير ديكلاراسيون دي فاريابل. دونك هنا باغ اكزومبل عندنا الكونسيني سي لا فالور سويتي تيب تاعها ريال. عندنا هنا نيفو التيب تاعها بيان سور ريال. دونك نرجعو لهنا او بي 1. دونك فاش نعيط لها مش او بي 1 او بي 30. دونك لهنا باش نعيط لهنا سيت بونت هي الكونسيني سي لا فالور سويتي. دونك نكليكي لهنا نمشي دابور الدي بي نتاعي اسمها الدي بي نتاعي اسمها دوني. في الدوني نلقاو لي فالور واحد اللي هي كونسين. اوكي دونك هنا في الانبوت عندي انبوت بير. دونك هنا باش نختار اسكو انا عملت ميزونيشي لوحدي. دونك نحطها ديريكتومون في الانبوت. كان هو بي دي هو اللي باش يعمل ميزونيشي. دونك نحط في انبوت بير. انبوت بير سيدير ديريكتومون لونطري تاع لوتومات. دونك في الكا هادي مش انا باش نعمل ميزونيشي. دونك باش نخلي لوتومات هو يعمل ميزونيشي. البي دي هو باش يعمل ميزونيشي. دونك هنا نحط لهنا سي لو فالور تاع سي نيفو اللي هي من لونطري ديريكت اي دبليو 64 اللي هي سي نيفو اللي هي من 0.27148. اوكي والميزه كي يعمل ميزان اشيل نحط له هنا في سكيل انبوت. دونك هنا نحطو النيفو. دونك هنا هاكا هنا نمشيو دوني. هنا نحطو النيفو نتاعنا هذه. دونك النيفو اللي تكون مثلا لهنا نقولو مثلا لهنا من 0 10 لتر. اوكي مثلا نقول هنا الريزرفوار كوب من 0 10 لتر. اوكي في الاوتبوت باش نحطو شنو كيسكو فا كوموندي. دونك اون فا كوموندي الفان. ولهنا هذه الفان باش تكون سورتي ديريكت باش تكون سبور من 0.27148. دونك في الاوتبوت نحطو الحاجه اللي نفهموها نحنا سي كومبرونسيبل بار نو. دونك هنا باش نحطو مثلا نسميها كوموند. دونك نمشيو نرجعو لهنا دي بي. نزيدو مثلا هنا كوموند نسميها كوموند فان تيب تاعها بيان سور ريال. دونك لهنا هذا يمكن نحكيو على البوكل فيرمي. دونك لهنا هذا سي البوكل فيرمي. مانويل انابل سي كوا مانويل انابل؟ لهنا كي نحكيو على البوكل اوفير سيدير اسكو انت تحب تكومونديها البارتي ريغولاسيون هو باش يعطيك كوموند ولا انت تنجم تعطي كوموند اوفير. سمعت كوموند اوفير بوكل اوفير سيدير انت تبغي كوموندي دو مانيير مانويل. دونك هنا بور كوموندي لهنا باش تبدل بوكل اوفير و بوكل فيرمي سيدير بوكل فيرمي هو البي دي باش يعطيك كوموند. بوكل اوفير سيدير انت باش تعطي الفالور. دونك هنا نسميوها فاريابل. دونك نمشيو للقاعده الدي بي بتاعنا نسميوها هنا مان اوتو. تيب تاعها مش دونك بوليان باش تاخذ 1 0.
ونجيو لهنا سيكل انترابت ونمشيو للدوني وهاي ما c'est-à-dire لهنا باش كوموندي اسكو البوكل اوفيرت ولا البوكل فيرمي. كان باش نحكيو على البوكل مانيويل لهنا لوبيراتور باش يحط قداش الفان يحب يحلها يسحلها ويسكرها. البوكل اوتوماتيك ما عنده حتى قيمه الفالور هذيا البي دي باش يعطي الكوموند سيفون الفالور ما بين الكونسيني والفالور تاع نيفو ميزوري. دونك لهنا نسميو مثلا نرجعو نديكلاريو فاريابل نسميوها لهنا فالور مانيويل تاعها ريال بيان سور. دونك هنا انت كي تعديت مود مانيويل الفالور اللي باش تحطها لهنا هي تمشي ديريكتومون باش تمشي للكوموند تاع البان نتاعي. دونك نرجع او بي 30 وهنا نقول هنا كوموند مانيويل. دونك بعد ما عملت لي بارامتر نتاعي دونك نكليكي على البي دي نمشيو لهنا configuration. Qu'est-ce qu'on va faire? On va contrôler donc le volume. Donc oui, le volume. Voilà le volume. L'unité interne est litre. Commande automatique, c'est-à-dire ici je vais commander la régulation se fait automatiquement lorsque je vais ouvrir je vais charger le programme. Donc l'année consigne, je vais comparer mon niveau. Suivant la valeur vu le consigne au niveau, l'année on va commander notre val. Ok. Donc pour le paramètre de mesure, donc بالنسبة لكان تاعي الميزان ناشونال تاعي اللي هي donc l'année كان عندي 0 هي 0 litre كان عندي 27058 qui correspond par exemple à 10 litres. Ok. Donc j'ai terminé la partie régulation. Donc là je vais la partie commande تاع les voyants. Ok. Donc là نتعداو البارتي commande نتاع commande تاع البومب والcommande تاع l'électrobal. Donc نرجعو ل OB1 نعملو bascule SR pour la commande. Donc là on va sortir terre qu'on va le commander. Donc on va commencer par exemple le pompe. Donc là le pompe, donc ça. Donc وقت تستخدم البومب تاعنا يا اما نكليك على marche pompe والا je vais le commander à distance, c'est-à-dire من panel ou la partie page web. Donc je commande حاجه à distance, je ne peux pas commander une entrée. Je vais définir une autre variable en parallèle. Donc en parallèle c'est-à-dire a le même fonctionnement que ma pompe, je vais définir la mémoire. Donc je vais sur le DB global, définir une variable, مثلا نسميها marche pompe mémoire. C'est maintenant je commande à la mémoire. Donc نرجع ل OB1. Donc هنا نحطو marche c'est pas marche d'ailleurs نمشي DB global tout d'abord données ou ça نثبت في التيب. Je pense que je me suis trompé في التيب. Donc نرجع DB global. Bien sûr ça c'est pas marche pompe, c'est le type تاعها c'est réel. C'est pas réel booléen. Donc نرجع OB1. Donc هنا données marche pompe manuel, c'est-à-dire هنا mon pompe تاعي يتخدم l'entrée directe à travers un bouton poussoir qui se trouve au niveau de l'entrée ou à distance pour commander mémoire تاع marche تاع pompe. La même chose بالنسبة لl'arrêt. يا اما كليك على البوطون arrêt pompe يا اما à distance je نكومونديها bien sûr لازم نديفيني واحدة أخرى في mémoire. نسميها مثلا هنا arrêt pompe mémoire. Donc je vais faire en parallèle. Je vais DB global نتاعي données. C'est pas marche, désolé. Donc c'est ثبت في التيب. Je pense نرجع données global ثبت في التيب booléen arrêt pompe. Donc هنا arrêt pompe mémoire, c'est ça. La même chose بنستعملوها donc هنا باش نعمل كوبي كولي باش نربح
copier, coller. Donc là, maintenant on va commander Electrovar. Marche là, c'est marche Electrovar. Là, je définis variable أخرى في الميموار. Donc ça met مثلا marche Electrovar mémoire, arrêt Electrovar mémoire. Donc nous commandons à distance Electrovar. Donc نعاود نرجع هنا. donc هنا نعوضها بال marche Electrovar mémoire. معناتها يا نكليك على البوطون marche Electrovar يا اما نكومونديها à distance. La même chose بالنسبة للاري، يا اما arrêt Electrovar يا اما لنا arrêt Electrovar mémoire. Donc c'est pour la commande de notre Electrovar et commande de notre pompe يا اما à travers le bouton directement من l'armoire نتاعنا يا اما à travers à distance من panel ولا من PC ولا من partie page web commander des bits mémoire هذو. Ok. Donc maintenant on va commander les voyants. Donc les voyants rouge, vert, jaune. Ok. Donc là je نخرج البروغرام نعاودو 3 مرات. Donc sans fonction on va ajouter une fonction fc نسميها مثلا هنا commande voyant. وهنا باش نخدمو بال SCL. donc هنا يستهلك اقل ميموار SCL par rapport contact SCL كيما if then. donc هنا par programmation. donc هنا شنو باش ندخلو لهنا؟ باش ندخلو دي فاريابل لوكال. اوكي. شنو لازم نعطيه لهنا؟ لازم نعطيه النيفو التيب تاعو ريال. نعطيه اخر هنا نعطيه نيف المين التيب تاعها ريال اوسي. وباش نعطيه زادا نيف ماكس اللي باش يخدم عليها الانترفا. شنو باش يعطيني في الاوتبوت؟ الفويون اللي انا باش كوموندي التيب تاعو بوليان. اوكي. دونك هنا شنو باش نعملو؟ باش نعملو فونكسيون if شكون هنا؟ كاين النيفو ما بين المين والماكس. إذا كان النيفو supérieur ou égal نيف مي and النيفو أصغر ويقال نيف ماكس. الذي كل نيفو ما بين المين وماكس. زين في الكا هذه شو باش نعملو؟ دونك في الكا هذه شو باش نعملو؟ كان واحد دونك لهنا الفويون il va prendre 1 donc il va prendre du point égal true point virgule. sinon qu'est-ce que ça veut dire sinon? كان النيفو ماهوش في الانترفال هذاك donc voyons il ne va pas s'allumer. donc في الكا هذه voyons باش ياخذ false. point virgule. معناتها كان النيفو ما بين الانترفال مين والانترفال ماكس تاعي. معناتها كان النيفو موجود في الانترفال اللي حاجتي بيه. دونك الفويون راهو الشاشه. كان ماهوش موجود في الانترفال هذاك دونك الفويون باش ياخذ فالس ماهوش في الشاشه. دونك هنا عملنا ديكلاراسيون جينيرال دون فونكسيون كان الفالور ما بين مين والماكس الفالور كورسبون باش يشعل سينون ما يبقى با ساليمي. دونك نرجعو الاو بي ام تاعنا ونعيطو الفونكسيون هذيك اللي راح نصنعوها اللي هي كوموند فويون. نعيطولها قداش مره هنا باش كوموندي 3 فويون. نعيطوها 3 fois. نبداو الاولاني مثلا الفير باش نكومونديو voyant vert. par exemple هنا voyant vert pour indiquer هنا je vois il est presque مابي. مثلا هنا نقول مثلا ما بين 8
مثلا ما بين 8 و 10 litres. Donc مثلا نقول هنا quel niveau, donc qui se trouve de données globales, quel niveau se trouve entre min مثلا 8 ou 10 litres. Donc le voyant vert il va s'allumer pour indiquer que le réservoir il est presque plat. Quel niveau, monsieur débit global donné, quel niveau مثلا ما بين نقول مثلا ما بين 4 ما بين مثلا 2 و 8. Donc هنا نقولوا par exemple le réservoir معبي شطر presque شطر. donc هنا باش نشعلوا le voyant جا. وكان le voyant par exemple هنا وكان niveau ما بين 0 ou 2 litres. donc le réservoir presque vide. donc هنا باش نشعلوا le voyant rouge. Ok. Donc voilà, c'est notre programme.